سهلا، الله يكبر بخاطرك يا رب. يا رب الله يكبر بخاطرك ويوسع رزقك ويمدك من زوز ويمديك من نعم الله يا ابو رائد. اهلا وسهلا، منورني. ارحب بك يا ابو رائد. اللهم صل على كامل النور، اللهم صل وسلم وبارك على سيدنا محمد. شكرا جدا على الورد، الله يسعد قلبك يا رب. يا رب كل من جبر بخاطري يدخل على قلبه الفرحة ويكبر بخاطره ربنا، ويدخل عليه الفرحة والسرور يا رب. اللهم امين يا رب العالمين. يا مساء النور يا ماهر، اهلا وسهلا، منورني. مساءكم معطر بذكر الله، منورين جميع الحضور، واهلا وسهلا. دعولنا فرحة حلوة ان شاء الله يعني يا جماعة، دعولنا كده بالفرحة بإذن الله. يا مساء النور عليكم، مساءكم معطر بذكر الله. بس يا ريت يا جماعة تساعدوا معايا ال live. شكرا والله، الله يسعدكم جميعا ويحفظكم يا رب بحفظه الجميل. عليكم السلام ورحمة الله وبركاته. اللهم صل على كامل النور. يا فهد ارحب يا فهد، منورني، اهلا وسهلا. وعليكم السلام ورحمة الله وبركاته. اللهم صل على كامل النور صلى الله عليه وسلم. نذكر الله ونصلي على الحبيب المصطفى صلى الله عليه وسلم. مساء النور عليكم، مساءكم معطر بذكر الله. اللهم إنا نسألك الجنة وما قرب إليها من قول أو عمل، ونعوذ بك من النار وما قرب. اللهم صل وسلم وزد وبارك على سيدنا محمد. يا مساء النور عليكم. توفنا إذا علمت الوفاة خيرا لنا. اللهم ونسألك خشيتك في الغيب والشهادة. اللهم صل على كامل النور صلى الله عليه وسلم. يا جماعة نذكر الله ونصلي على سيدنا النبي صلى الله عليه وسلم، ونصعد مع بعض ال live فضلا وليس أمر. ربنا يجبر بخواطركم جميعا. شكرا يا أحمد على المتابعة، الله يسعدك. وعليكم السلام. طرفة عين لا تنقطع. اه في صوت والله. يا كحيل ارحب، منورني، اهلا وسهلا. شكرا جدا على كل اللي انضم وعمل متابعة. عليكم السلام يا 18. قول لي اسمك بالعربي، معرفش اقرا بالانجليزي. وعليكم السلام ورحمة الله وبركاته. منورين. من وين؟ من مصر. اهلا وسهلا. شكرا جدا والله، كلكم ذوق. الله يسعد ايامكم يا رب ويرضيكم ويكبر بخواطركم. وصلى على النبي محمد صلى الله عليه وسلم، ونذكر الله ونقول لا اله الا الله محمد رسول الله.